السلام علیکم جماعت برادران و خواهران عزیز و پادپیشکان محترم و کل مردم تاجیکستان. امروز من دانستم دلی ای مسکو زنگ زدن. پدر انیمی به بیچاره زنگ زد، گریه و نوله کرد. میگه که برادر من شرایط ندارم، خودم بیکارم، کار ندارم، بیکارم. دانی من بچم کسلی چی دارد، پوچکا کسل پوچکا درد میکند. اینا می برادر بیچاره کساله اینا ای کوی بشای ای ولایت مختار کوهستانی بدخشان ای پامیر ای کوی بشای. دانی من ایدا گفتگیان که ایرا باید اپراسیون میکنن. 450,000 روسی گفتگیان. برادران خواهران کل مردم تاجیکستان، تمام مردمان مسلمان، کسی که میتوند بیا اما کسا امی برادر بیچاره دا یاردم میکنیم که تو که امی بیچاره برادر امی پسته بخیزد. اینا باور نمیکنید. اینا اما در چی موندگیان نمیشی؟ کاپل موندگیان. برادران التماس میکنم از شما، التماس میکنم که بیا امی برچکه دا یاردم میکنم. 10 روبله 20 روبله 30 روبله یاردم میکنه. خداوند بسیارتر شما دا میتید. با خدا من 4 بار من پول نیستیم پرت افتم آمده من امی درون بلنیت استقلال به افت به آمده من پیش امی برچکه گفتم که یک یاردم بکنم که همه خداوند من دا بتید اشما دا بتید. انشالله آزی دکمنتاش پول نیستی صورت میگیرم. انشالله سر میکنم сбору кадан. Дорогие братья, сестры, тех, кто сможет, сколько сможет, давайте вместе, братья мусульмане, сестры мусульмане, вместе помогаем нашему братишку. Он очень в данный момент нуждается. Дай Аллах вам здоровья, счастья, где бы вы ни были. Пусть хранит вас Аллах. Ассаламу алейкум. Берегите нашего братишку.